салом бинандагони азиз, имрӯз душанбе 6 январ аст. соат ба вақти шаҳри Прага 10. ҳоло шуморо бо фишурдаи мавзӯъҳои барномаи хабарии имрӯз ошно мекунам. шакли комили гузоришҳоро дар барномаи ахбори озодӣ соати расо 1 дар пахши мустақим ва ҳам сабти онро дар саҳифаи озодӣ видео тамошо кунед. муҳоҷирон набояд ба кордиҳанда арзон биафтанд. дар ин бора шаҳрдори Москав зимни як ҷаласа таъкид кардааст. ба ҳисоби Сергей Собянин, шаҳрдори Москав, дар соли гузашта буҷаи давлатӣ танҳо аз ҳисоби патенти муҳоҷирон фоидаи ниҳоят калон гирифтааст. ин ҳам дар ҳоле аст ки аз 1 январ арзиши патент шурӯъ аз Москав то ба дигар манотиқи Русия ба маротиб боло рафт. бисёре аз муҳоҷирон аз болоравии арзиши патент розӣ нестанд ва мегӯянд даромаде ки онҳо ба даст меоранд бо харҷҳои ҳатмие ки қонунҳои Русия муқаррар кардааст мувофиқат намекунад. дар ин бора дар барномаи хабарӣ ба тафсил суҳбат хоҳем кард. агар дар барномаи имрӯзи хабари моро ҳамроҳӣ кунед, метавонед суҳбати адвокати собиқадори тоҷикро ки бо гуноҳи қаллобӣ беш аз 5.5 соли умри худро дар зиндон сипарӣ кардааст тамошо кунед. ӯ дар асоси қонуни Ауф ба озодӣ баромад ва радиои озодӣ дар бораи ҷалби ғайриқонунии писараш ба артиш ва шароити сахти маҳбас қисса кард. ба нақли Райҳона Саидова, адвокати зиндонишуда дар зиндони шаҳри Норак борҳо мавриди шиканҷа қарор гирифтааст ва با آزاد شدن خبردار شد که یگانه نان آوری خانواده‌اش هینی دعوت تیرماهی به خدمت سفربر شده است. صبح امروز جسد قاسم سلیمانی ژنرال نیرومند ایرانی را به شهر تهران آوردند. قرار است فردا جسد در کرمانشاه به خاک سپرده شود. در تهران در مراسم ویدا با سلیمانی صدها هزار نفر جمع شده بودند. در این مراسم آیت الله علی خامنه‌ای و همچنین پرزیدنت ایران حسن روحانی، نماینده سازمان فلسطین حماس شرکت نمودند و دختر سلیمانی با پیام به حاضران مراجعت کرد. نگرانی ها نیز وجود دارد که مرگ سلیمانی میتواند ایران را به جنگ با ابرقدرت ها برانگیزد. مقامات کشورهای مختلف ایران و آمریکا را به خویشتنداری و کاهش تنش دعوت کردند، اما ایران گفته است که در پی انتقام است و پاسخی نظامی خواهد داد. در لیبیا باشد به یاد قربانی های حمله اخیر 3 روز ماتم اعلان شده است. در نتیجه ضربه های هوایی به آموزشگاه نظامی شهر تریپولی لیبیا روز شنبه دست کم 30 کس کشته و 33 تن دیگر زخمی شدند. وزارت تندرستی لیبیا گفت در این حمله اساساً دانش آموزان جان باختند. رهبر گیمنازیای اقتصادی شهر دوشنبه از وظیفه‌اش برکنار گردید. نیم ماه پیش کارمندان این مؤسسه در نسبت رهبر خود به دستگاه اجرایی پرزیدنت و دیگر نهادهای دخلدار تاجیکستان شکایت برده بودند، اما خود مدیر همکنون که سابق است در صحبت با رادیو آزادی گفت با خواهش خودش مسئولیت را کنار گذاشت. تفصیلات این ماجرا را در برنامه اخبار برایتان خواهم گفت. و طبق خبرهای رسیده مقامات انتظامی تاجیکستان چند تن از روحانیان تاجیک را بازداشت کردند. گفته می شود در میان آنها اشخاصی در دانشگاه تحصیل کرده و حتی شهروندان خارجی نیز هستند. همکاران ما تلاش دارند واقعیت داشتن یا نداشتن این خبر را تحقیق نمایند. بیننده ارجمند، این بود فشرده موضوعهای برنامه خبری امروز. تا کمتر از 3 ساعت دیگر ما را در پخش زنده در صحیفه آزادی ویدیو در یوتیوب و هم صحیفه های رادیو آزادی در فیسبوک و ادنا کلاسنیکی همراهی کنید.